سال کیا حساب کتاب ہے؟ کپاہ شپاہ چوکھی رہندی ہے؟ کپاہ شپاہ 10 ویگھے کاشت کیتی میں۔ اچھا۔ تے بہترین ہے، ایں سال رڄیسی انشاءاللہ۔ خدا دا بندہ کیا رڄیسی؟ عمران خان جیڑھی بھا ٻالی ٻیٹھے، ڈی اے پی دی کھت کھیدا پڄ ڳئے، سیمنٹ سونا یوریا کتھ ڳیا کھڑے، مرچاں راجے 20 ویگھے، اچھا۔ نرگا گھاٹا آ ڳئے۔ اچھا۔ ہاں، 20 لکھ دا خرچہ تھئے، 10 لکھ کیا نہیں ولیا۔ میں 10 ویگھے میرے جو کاشت کیتی ہے، کوئی شے کائنی، مصیبت تھئی۔ بس میں تاں اڳلے سال مستاج ݙیوݨا پیا، کوئی چس کائنی۔ بس سکون نال گھر ٻہہ تے کھاسوں۔ اوئے تنویر۔ جی ملک صاحب۔ ایویں کر پتر، کہ رکشہ والے کوں سݙ آ، شہروں سامان چاوݨے تے اوکوں آکھ چا آوے، رکشہ والے کوں میں سݙ آ۔ ٹھیک ہے صاحب۔ ہاں، جلدی آ۔ بول۔ ملک صاحب۔ کیا حال ہے؟ سامان چاوݨا ہے۔ کتھاں ہے؟ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اے تسیں ہتھ ملاوݨ۔ ہاں پتر، جلال پور کوئی سامان چاوݨے، او تاں چا آ۔ جلال پور؟ یا کوئی 10 بوریاں کھاد دیاں چاوݨیاں، او چا آ۔ تے کوئی ڈھانڈے کیتے کھل چاوݨی ہے، ترائے بوریاں، او چا آ۔ تے ترائے پوٹیاں گھیو دیاں ہوسن، او میرا پتر چا تے جلدی آ۔ تیل دے پیسے؟ تیل دے پیسے واپسی تے مل ویسن۔ تہاکوں ایہا بیماری ہے جیڑھے پہلے تساں پیسے منگدے ہو۔ ونڄو، جلدی آؤ، جلدی۔ ایمان آوݨ لڳے۔ بندہ رلے ویسی۔ چا آؤ، نوکر کوں کیتی ونڄ رلے۔ جلدی آؤ ذرا۔ چلو ونڄ وے۔ جی صاحب۔ اوکے ملک صاحب ٻیٹھے۔ ہاں پتر، سامان چا آئے؟ جی ہاں، چا آئے سے۔ اچھا۔ ہاں پتر، کتنے کرایہ ہے؟ کرایہ 500 ہے۔ جی ہاں۔ تے 1000 روپیہ پہلے ہک بچدا ہئی۔ اچھا۔ تے 200 روپیہ بݨدا ہئی، ذرا شروان شاہ چوں پیپ تے پکھے لݙوا آیا وے۔ ٹھیک ہے۔ 1700 روپیہ یکا بݨدا پئے۔ چلو ہݨ توں کیلکولیٹر نہ کر، سویرے آویں پیسے گھن ونڄیں، مل ویسن۔ بھائی ٹکر کائنی ساݙا، گھیو کائنی، سامان گھنݨے، کوئی تاں خرچہ ݙے چھوڑو۔ یار، ایہا تہاݙے چھوٹے لوکیں دی جیڑھی ایہا نیچ حرکت ہوندی ہے نا، ساکوں سمجھ نہیں آندی کوئی تہاݙی۔ تیکوں آکھے سویرے گھن ونڄیں۔ ہک ڳالھ تیری سمجھ نہیں آندی پئی۔ یار، ڳالھ سݨ ملک صاحب، ڳالھ مہربانی کر ݙیکھ۔ اساں غریب لوک ہیسے، اساں کتھاں ونڄوں؟ اساں ایہو شام کوں چا آندے سے تے ٹکر کھمدے ہیں شام کوں۔ تیکوں تمیز ہے ڳالھ کرݨ دی؟ یار، تمیز تاں ہے۔ ہݨ ملک صاحب، ڳالھ ہے، ہݨ اساں کدے ونڄوں؟ تیکوں آکھے یار، مہربانی، مہربانی کرو، اڳے ݙٹھے وے حالات خراب ہے، 300 روپے کلو یار گھیو تھیا کھڑے۔ توں وے نہیں جو تیکوں بہتری 120 روپے کلو کھنڈ تھئی کھڑی، اساں کیڑھے پاسے مروں؟ کوئی کوں دھکے تے ٻاہروں کڈھ، کوئی تمیز کائنی ڳالھ۔ کوئی مہربانی کر۔ اندر کر۔ کوئی مہربانی۔ کوئی پیسے کائنی۔ یار، میں شام کوں چل، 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 کڈھ بھائی، دھکے مار تے ٻاہر کڈھ۔ کوئی شے کائنی۔ چل بھائی۔ دھکے مار تے ٻاہر کڈھ۔ چل، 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 چل۔ یقین کر، بھکھے ٻیٹھن یار۔ آ جا ول، دھکے ماری کوں کڈھ ٻاہر، ہو جا کھڑے تھیا۔ اللہ سیاں، انہیں جیہے لوکیں کوں توں سدھا کر، توں ہدایت ݙے میرا مالکا۔ اڳے لاک ڈاؤن ہے، غریب تھئے پئے سے، حالات کائنی، ݙیہاڑیاں لڳدیاں نی، کم ہن کائنا، لاک ڈاؤن ہن، مہنگائی دا دور ہے۔ اساں تہاݙے اڳوں دعا کرݨ، اللہ سیاں، توں ساݙی جھولی بھر، ہنہیں کوں توں ہدایت ݙے، کہیں کوں ملکیں کوں ذمہ داریں کوں ہدایت ݙے، ساݙے غریب لوک اساں کیݙے ونڄوں؟ تیݙے سہارے تے جیندے پئے سے اللہ سیاں، اللہ پاکا توں انہیں کوں ہدایت ݙے، توں مہربانی کر انہیں نال۔ ساݙے حال تے رحم فرما، انہیں کوں توں ہدایت کر، انہیں کوں سدھے رستے تے لا اللہ سیاں۔ توں ہدایت کر میرا مالکا، توں ہدایت کر انہیں ذمہ دار لوکیں دے اتے، ساݙے اتے ظلم کریندے پن، ساکوں کرایہ نہیں ݙیندے، مزدوریاں کھادی ویندن ساݙے، اساں کتھاں مروں، کیݙے ونڄوں؟ اللہ سیاں توں انہیں کوں ہدایت ݙے۔ ڈاکٹر کوں سݙو یار۔ یار، ڈاکٹر کوں سݙو یار۔ ونڄو سݙو، ڈاکٹر کوں سݙو یار۔ ملک صاحب کیا تھی ڳئے؟ کیا تھی ڳئے ملک صاحب؟ کیا تھی ڳئے ملک صاحب کوں؟ ملک صاحب کیا تھی ڳئے؟ کیا تھی ڳئے؟ کیا تھی ڳئے ملک صاحب کوں؟ او ڈاکٹر کوں سݙو یار، ڈاکٹر کوں سݙو۔ کیا تھی ڳئے ملک صاحب؟ عابد۔ عابد۔ کیا؟ عابد۔ عابد، عابد۔ اچھا، اچھا۔ عابد۔ ہاں یار، یار۔ ہاں یار، تے ملک صاحب کرے پئے یار۔ کیوں؟ یار، او سݙیندا پئے تے نہ تھی ڳئے یار۔ یار، میں ݙیکھ، تہاݙی مہربانی، میں آ کے ٻہوں پریشان ہاں، میکوں پریشان نہ کرو یار۔ یار، آ تے سہی۔ میں ݙیکھ، یقین من، ساݙے بالکل کجھ جے کجھ اساں مزدوریاں کرݨ تے کم کر عزت کرݨ تے عزت دا صلہ ساکوں ہی ملدے۔ یار، اساں بس ہک منٹ آ تے یار، مہربانی کرو۔ یار، توں ہک منٹ آ تے توں ولا جیویں اساں ہک منٹ آ۔ مہربانی اساں دی۔ یار، آ تے سہی۔ کیا آہدے یار؟ یار، ملک صاحب دی ڳالھ تاں سݨ۔ ہاں جی ملک جی آ ڳئے۔ ظلم نہ کرو۔ معاف، اساں معاف کرینے تہاکوں، معاف کرینے۔ معافی ݙیو ہݨ ملک صاحب۔ معاف کیتا تہاکوں، معاف کیتا۔ اللہ سئیاں اینکوں معاف کر ݙے، اللہ سئیاں انہیں کوں ہدایت ݙتے وے۔ ساݙی دعا پہنچی ہے تہاݙے کول، میرا اللہ، توں معاف کر ݙے اینکوں، میرا مالک آ، اینکوں معاف کر ݙے۔ ایہو جئی ہدایت ݙتی کر ہر مسلمان کوں۔ اللہ سئیاں توں معاف کر ݙے انہیں کوں، معاف کر ݙے، ساݙا حق ساکوں مل ڳئے، حق مل ڳئے۔ تو کیا حال ہے؟ میں عابد علی تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل عابد علی سٹوڈیو۔ اڄ تہاکوں ویڈیو ݙکھائے سے، کہیں دے اتے اساں تنقید نہیں کیتی، نہ کہیں دے اتے کہیں خلاف بݨائی ہے۔ اے ہک تھوڑی دیر اساں بݨائے سے ویڈیو، اے حالات غریبیں نال گزردے پن۔ کئی اکثر لوگ جیڑھے نا شودے غریب لوگ ہوندن، ݙیہاڑیاں کر تے آندن، کرائے گھن ویندن، مزدوریاں کرویندن، پیسے نہیں ݙیندے۔ تے اساں اوندے دوران اساں اے بݨائے سے، تھوڑے دیر ویڈیو بݨائی سے۔ اگر اے تہاکوں چنڳی لڳی ہووے، نال ساکوں تے صابر علی ٻیٹھے، میں عابد علی، تساں ڄاݨدے وے ساکوں، ساکوں سپورٹ کریسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے بیل دا بٹن ضرور دٻیسو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے کول پہنچدی رہوے۔ اگر اے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے تے صحیح لڳی ہووے تے ساکوں کمنٹ ضرور ݙسیسو تے انشاءاللہ اڳلی ویڈیو چ اساں ولا ملسوں۔